اے جی عصر توں بعد آئے سے اتھاں کر 1000 بلاکیں دا۔ تے اے ݙو سائیڈاں تقریباً 70 میٹر تلیس تھئی کھڑی ہے۔ ترائے مستری، ݙو مزدور۔ اے فائنل کیتی کھڑے ہیں۔ ٹائم تھیندا پئے اتھاں کر 1:30۔ استاد مظہر ہمت کیتی ہے۔ استاد جی، اندازہ کتنے دا کم تھی ڳیا ہوسی پاکستانی حساب؟ 1.25 لکھ دا ہوسی؟ 1,10,000 دا، یعنی پاکستان دا کم، پاکستانی یعنی کرنسی حساب بݨاؤں تاں۔ ترائے مستری، ݙو مزدور۔ پاکستان ایویں نہیں لبھدی۔ پاکستان اچ 6 مہینے بندہ کنڈا کٹواوے، ولا ای لکھ پورا نہیں تھیندا۔ اتھاں استاد مظہر ہک رات تھپی کھڑے۔ حیاتی، حیاتی ہووے استاد مظہر دی۔ جی، جی۔ ہک سائیڈ اے ہے تے تقریباً 30 فٹ دی پچھواڑی ہے، 10 میٹر۔ اساری لئی ایسے، اے حفریہ ماری ایسے تلے۔ اساری فائنل کیتی ایسے تے ہݨ تلیس ای فائنل تھی ڳئی ہے۔ بلال بھائی، شاباش، شاباش، اے چار بورے اندروں سٹو سیمنٹ دا، چلو۔ تے اتبے وی اندروں چا سٹو۔ اتھے کم ہی جیڑھا ہے نا، اے قبضے والا کم آئی، قبضہ کیتے سے۔ ہیں وجہ توں پرلے آکھیے بھئی اساری کر کے نال پلستر ایندا فائنل کر چھوڑو۔ حیاتی ہووے استاد مظہر دی، 4 میٹر دا گدا ماریس۔ حیاتی، حیاتی، پھٹے شٹے سارا کجھ، اپݨا سامان سارا اندروں چا سٹو۔ نہ تاں اتھاں کجھ بھرا ایئں جے ودن جو شام کوں ول جلے آسوں اتھاں کر کشا نہ لبھسی۔